لا بس. شنو وقع لك؟ ايوا انا جا قد اشرت عمار حوايج الطوموبيل قريب من السوق. اما عمار حوايج اللي غتجي الجياب لي بالله خبيث الطوموبيل وقال لك تو مي سني ما مشى اشتغل والديك في ما يجي في قواس تصلاحي تو سورة تخيل تو لاش نفتح قوادي بودي شتي البوليس اللي كده هو خاصة سميك العكس شاق في الهوسبيتال باش ضربك السبني مادام بك تعاونيني انا السبني كسينا إذا شقوا افتنا كسينا إذا افتنا شقا يكسيد وين غبر وين باش سقا موتالي باش حسين يكسيد موتالي بين ديك الحجير ايوا دي اللي ديك سين شقوا افتنا في غفنا ديال كلينيك. شكون اللي ضربك؟ الباشا المخيز أقدم المرشح أقدم المرشح اللي ديالي دار قال خويا شنو أنا إيه ديجا غاشي أساسي ولا نقيد كاسي هنا إيه. شافوك جدارمية؟ شافوك جدارمية تما؟ لا ولا يسير شاه. شكرا.